Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, je partage avec vous une petite vidéo rapide de la ganache de couverture au chocolat blanc. سلام، مرحبا بكم معايا في القناة. نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم راح ندير مع بعض ان شاء الله وصفة ganache تغليب الشوكولاتة البيضاء. Vous pouvez utiliser cette ganache pour couvrir et fourrer vos gâteaux. Et vous pouvez aussi la colorer avec le colorant de votre choix. بالنسبة لهاد الجاناش كما قلت لكم قبيله تقدروا تغلفوا بها، هي الجاناش تاع التغليف تغلفوا بها الكيكه تاعكم. كما تقدروا ديروا بها هذا البوده، هذا اللي غادي يفصل لكم الحشو على الجاناش تاع التغليف ولا على عجينه السكر، ولا هذا كاع نديروه في الكيكات، سيرتو الكيكات اللي تغلفوا بعجينه السكر هكذا، باش ما يخليش السوائل يكون هكذا واقي، ما يخليش السائل يخرج ويلامس عجينه السكر. Avant de commencer la recette, je vais juste vous montrer en fait le chocolat blanc que j'utilise. J'ai beaucoup de personnes qui me demandent, ils me laissent des commentaires, ils me demandent la marque du chocolat blanc que j'utilise. Alors pour cette recette, je vais utiliser ce modèle. Ce modèle, je l'utilise souvent. En fait, c'est le chocolat blanc que j'achète à Lidl. Et pour la crème liquide, il faut prendre la crème liquide entière à 30% de matière grasse. Voilà, هنا نوريكم الشوكولا البيضاء ولا الشوكولا بلون اللي نستعمله. هاد الماركه بزاف اللي سقسوني وينها اللي استعملتها، هاد الماركه تاع ليدل ما تنباش بزاف غاليه، الاكثريه تاع الوصفات نستعملها. وبالنسبه للكريمه السائله، دو اي كريمه سائله المهم تكون فيها 30% من المواد الدسمه. انا هذه تاع لو كلير خاطرش ندير تاع ليدل. المهم هنايا في الكريمه السائله المهم تكون فيها 30% من الدسم. On va commencer la recette. Ici j'ai une quantité de chocolat blanc. J'ai 900 g de chocolat blanc que je vais couper en petits morceaux et 300 ml de crème fraîche liquide à 30% de matière grasse. Alors pour cette recette, le poids de la crème, c'est le poids du chocolat divisé en 3. Du coup, si vous voulez utiliser 300 g de chocolat blanc, il faut mettre 100 ml de crème fraîche liquide. Voilà, هنايا أنا راني نقطع كيما تشوفوا الشوكولا البيضاء هكذا القطع صغيرة. أنا هنايا ديت 900 غرام تاع شوكولا بيضاء ونزيد معاها 300 ملل تاع كريمة سائلة. هنا باش نعطيكم القاعده تاع هذه الكاناش تاع التغليف تاع الشوكولا البيضاء. فوالا هنا القاعده، تدو مقدار الشوكولا البيضاء ولا الوزن تاعها وتقسموها على 3 يعطيكم المقدار تاع الكريمه السائله. يعني في 300 غرام تاع شوكولا بيضاء ديروا 100 ملل تاع كريمه سائله. فوالا دوك راح نفرغ الكريمه السائله تاعي، راح نديرها نكبها على الشوكولا البيضاء وراح نوضع الزلافه تاعي في حمام مائي هكا باش ندوب الشوكولا. Voilà, je viens de verser la crème liquide sur le chocolat, puis je place mon bol au bain-marie. Voilà, moi pour faire fondre le chocolat, je préfère toujours placer le bol au bain-marie. Par contre, vous pouvez aussi chauffer votre crème à part, il faut la chauffer très bien, puis la verser sur le chocolat blanc. أنا ثاني تقدروا تسخنوا الكريمة تاعكم، تسخنوها مليح وتفرغوها على الشوكولا. Voilà, mon chocolat il a bien fondu. Alors moi j'ai pas arrêté de mélanger, juste pour éviter que le chocolat il coule au fond de mon bol. كما كتشوفوا هنايا انا ما حبستش التخلط، قعدت من هذاك لذاك نخلط هكذا باش الشوكولا ما تلصقلكمش في الزلافه. فوالا بعد ما داب، فوالا هاي قلحتها من الفوق الحمام المائي. ودروك راح نبل هذا الميكسور تاع اليد، راح نخلطها غايه هكذا باش نكون متاكده بلي ما بقاوليش قطع، ولا كان بقات قطعه ولا زوج راح تاني تميكسالي بهذا راح نخلطها بهذا الخلاط تاع اليد. وهنا اللي ما عندهاش هذا الميكسور تاع اليد تقدر تصفيها، دير صفايه وتفرغ تصفيها وتشوف تاكد هكذا باش تاكد بلي مبقاولهاش قطع تاع الشوكولا. Voilà, ici j'ai pris un mixeur plongeant, je vais essayer de mixer le tout juste pour être sûr qu'il me reste plus de morceaux de chocolat. Par contre, si vous n'avez pas le mixeur plongeant, vous pouvez passer votre liquide ou votre mélange dans une passoire. Alors maintenant, je vais filmer ma préparation ou ma ganache et la réserver avant de l'utiliser. Moi, généralement, je la prépare toujours la veille au soir. Puis je la place au frais pendant toute la nuit.
فوالا راح نفيلمي الزلافة ولا البول تاعي، راح نفيلمي الكاناش ونوضعها في الثلاجة. انا الكاناش توجور نحضرها في الليل باش نستعملها الغدوة، ولي ما تفكرتش قبل ما دارتهاش نقولوا لي لا قبل، تقدر تحضرها في نفس اليوم. تذوب الكاناش، توجد الكاناش ذوب الشوكولا مع الكريمة السائلة، وتغلفها وتحطها في المجمد. Voilà, le lendemain, j'ai sorti ma ganache. Là, c'est juste pour vous montrer la consistance. Voilà, on voit bien qu'elle est bien dure. Maintenant, je vais la placer pendant quelques secondes. Moi, je vais la placer pendant 30 secondes au micro-ondes pour avoir une belle consistance de pâte à tartiner. فوالا هنايا الغدوة خرجتها من الثلاجة، نتحصلوا على تولينا كيما هكذا. كي تخرجوها من الثلاجة توليكم كيما هكذا. هنايا اش غادي ديروا؟ اللي عندها ميكرووند تدخلها فريمون 30 ثانية 30 سكوند في الميكرووند وتخرجها وتخلط. اللي ما عندهاش الميكرووند تعاود توضعها فوق حمام مائي ثاني دقيقة ما تديباسيهاش وتخلط. ما يلقش تذوبوها كاع كاملة وتخلطوا. غادي نوريكم دروك شي يلقكم تحصلوا على العجينة كما العجينة تاع النوتيلا اللي نتحتينو بها، عجينة الطلاء. راح نوريكم كيفاش راح لازم توليكم هكذا باش تليسوا بها الحبة تاع الكاطو تاعكم. Voilà, ma ganache elle est prête. On voit bien qu'elle est bien homogène, elle est bien lisse. Je l'ai placée vraiment pendant quelques secondes au micro-ondes. J'ai bien mélangé après. Si vous voulez que votre ganache elle soit un peu plus blanche, vous pouvez mettre quelques gouttes du colorant blanc. Quand vous pouvez aussi choisir le colorant de votre choix. هنايا الا بغيتو تلونوا ولا الا كان بغيتو تحصلوا على اللون الابيض تقدروا تضيفوا قطرات من الملون الابيض، ولا ديروا ملون واحد اخر. ديروا اللون اللي بغيتوه، ديروا ملون واحد اخر. هنايا ماشي شرط ديروا الملون الخاص بالشوكولا، ديروا اي ملون يجي فيها. Et voilà, c'était ma recette d'aujourd'hui. J'espère qu'elle vous aura plu. Si vous avez aimé la vidéo, n'hésitez pas de liker et de la partager avec vos proches et vos amis. Je vous dis à très bientôt. Au revoir. هذا هو الفيديو تاع اليوم. نتمنى ان شاء الله يكون عجبكم. الى عجبتكم الوصفه ما تنساوش تخلوا لي جيم وتعليق. نتلاقوا المره القادمه ان شاء الله مع وصفه جديده وفيديو جديد. سلام.